الشاعر المبدع المتألق دائما ميثم فادي. كما كانت المعركة الموطن الأصلي للموت، كذلك البصرة والناصرية هما الموطن الأصلي للشعر. هنيئا للشعر الشعراء الكبار، وهنيئا للناصرية والبصرة ذلك الانضمام الكبير. أتهيأ حينما أتي إلى البصرة كما يتهيأ الأنبياء لإشهار دعوتهم، ولكن هناك طلبات للقصيدة وكي لا يزعل علي البعض سأقرأ مقطع من قصيدة السابقة كي أسمعكم الجديد. اعلى شمرة دقت ايدك حصتك تصير، اعلى شمرة دقت ايدك حصتك تصير، الحذوة حصتك لو ظهر الحصان، العيون رمد لا يكذ غربيل، ويحط على الشمس ويقول غطيت، هو عيونه عمي الوادم شلون تكذب رواحه وتقول له ضحيت. سأكتفي بهذا القدر كي يفسح المجال للآخرين. مدينتي مدينة الصدر بعد العمليات العسكرية تواعدني برفاه وحلم ورد نعيش، ونسكن وطن من يرسم جثه، ما حاجة بدرع تتخل من تفوت، أنا بطرق العظم وثياب ترس، وبيت الأسكنة تواعدني برفاه وحلم ورد نعيش، ونسكن وطن من يرسم جثه، ما حاجة بدرع تتخل من تفوت، أنا بطرق العظم وثياب ترسه، وبيت الأسكنة ما هو حمل صاروخ، على خدوده خرايط رسمة العثة. مبارك عن نصر ديرتنا كوم انقاذ، يلا بخبر عاجل على الملأ بثه، قلهم كلها عدله ولا طفل مذبوح، ولا دمعة عجوز نقعت شيله، ولا صرخة اخت تنسمع بين الناس، ولا شايب اللي يضغط من هدم حيله. خادم مبارك عن نصر ديرتنا كوم انقاذ، يلا بخبر عاجل على الملأ بثه، قلهم كلها عدله ولا طفل مذبوح، ولا دمعة عجوز نقعت شيله، ولا صرخة اخت تنسمع بين الناس، ولا شايب اللي يضغب من هدم حيله، ولا قناص يرموا الضحايا ورود، وما حد للتصوب يوصل يشيله. قلهم كل شي، قلهم خلهم يعرفون، وقلهم احنا رحنا المرحب وخيله، وبشرك بطلينا نهوس على المات، عالوا بيك يا منك تجي العيله. عن علي بن ابي طالب قال: لو جاعت شاة بأرض الحجاز لكنت أنا المسؤول. إذا جاعت شاة في أرض الحجاز من هو المسؤول؟ أقولا يا ترى. الحلم واقع صار على الكرسي اعتليت، بعد ليش تكذب اللي فسره؟ الشمعة خلصت، شوف لي باكر شعار جربة العباس حطها قنطرة. إذا جاعت شات في ارض الحجاز، اذا جاعت شات في ارض الحجاز من هو المسؤول؟ اقول يا ترى الحلم واقع صار على الكرسي اعتليت، بعد ليش تسبب اللي فسره؟ الشمعة خلصت، شوف لي باكر شعار جربة العباس، حط له قنطرة، حط له ريشة جنح جبريل العظيم، حط له صورة الشمعة خلصت، شوف لي باكر شعار جربة العباس، حط له قنطرة، حط له ريشة جنح جبريل العظيم، حط له صورة الشابة ثم الذرة، حط له دمعة أرملة بثوب الزفاف، حط له أم بعيد بس موزرة، حط له أبوي اللي قضى كل سنين خوف. حط له ريشة جنح جبريل العظيم، حط له صورة الشابة ثم الذرة، حط له دمعة أرملة بثوب الزفاف، حط له أم بعيد بس موزرة، حط له أبوي اللي قضى كل سنين خوف، الكسرة من سنين ما لا حسرة، من تريد أن تخبك تحط ذا شعار، بغير ذا ما أرضى تحط لي ترى، ولا قل لك لا تحط باكر شعار، كل شعار تحطه ما يعوض اللي راح، يا شعار يعوض أحلام الشباب البدل بدرب النجف درب النجاح. أنا رافض رفض قاطع كل شعار. من تريد أن تخبك تحط ذن شعار، بغير ذن ما أرضى شو تحط لي ترى، ولا قل لك لا تحط باكر شعار، كل شعار تحطه ما يعوض اللي راح، يا شعار يعوض أحلام الشباب البدل بدرب النجف درب النجاح. أنا رافض رفض قاطع كل شعار، وأنا رافض كل حلم بت الزغار، وكل غصن لو مرشته ورجف فقير ما كسر روحه ويصير قباله نار، وكل ضمير ما فزع شال الضمير من سمع يم مدرسة صار انفجار، وكل قلم ما نفذ الواجب عليه وما كتب على ما كتب لا للدمار، وكل اتفق بينفذه وحكم الطغاة وما رفض تنفيذهم بسرعة سار، وانا رافض كل ظهر شدة تجي ومن تدوره ما تجي تحزن نطاق، وانا رافض كل قبر مجهول جاه وما كتب فوق القبر كلمة عراق، وخاف انسى شي بعد ما حاكي بيه. انا ما راح انتخب حل النزاع، جيوبكم من امتلت شنو اللي يصير وش يضر جيوبكم صوت الضياع، انتو وفيتوا نعم بي القصور، وبالقصور الصوت ما بيها اتساع، باكر يعيد الزمن نفسه ونشوف. جيوبكم من امتلت شنو اللي يصير وش يضر جيوبكم صوت الضياع، انتو وفيتوا نعم بي القصور، وبالقصور الصوت ما بيها اتساع، باكر يعيد الزمن نفسه ونشوف ياهو يعبر ياهو اللي نقص المتاع. صدق بهذا الشعب مرت وجوه كلها طاحت ما نفع بيه انقناع، اش ما ثقل لف الشرك بدروبه فات، ما يكد درب الشرك طبع شعاع، ويا المعلم الجفوف الكظة الفنجان كلهم كذبوا من قالوا وتبدأ، باليسرى لك صبه وانت شانت بيك، بظهر كفك اليمنى الايسر ترده، خدك يا وطن ما ينسطر ينباس، تكرم عن هذاك اللي ينسطر خد.